Audio Jungle. اسلام عليڪم ناظرين پاڪستان نيوز ۾ خبرن جو سلسلو جاري جي ناظرين اوهان سان بريڪنگ نيوز شيئر ڪندا هلون لاڙڪاڻي مان واپس ايندڙ پريال واسين جي ڪار سان ٽرالر جو ٽڪر نوجوان فوت هڪ ڄڻو سخت زخمي اسپتال داخل ڪار مڪمل تباهه خبر موجب لاڙڪاڻي مان ڪار تي پريالو ايندڙن جي ڪار ٽنڊو مستي ويجهو جهنگل هوٽل باء پاس وٽ ٽرالر سان ڪار جو ٽڪر، جنهن جي نتيجي ۾ ڪار سوار پريالو شهر جي مخدوم محلي جو رهواسي 25 سالا نوجوان بهادر علي پٽ حاجي ارباب علي ڀنڊ موقعي تي ئي فوت ٿي ويو، جڏهن ته ڪار ڊرائيور سيد زوهيب حسين شاهه سخت زخمي ٿي پيو، جنهن کي موقعي تي موجوده ماڻهن کڻائي سول اسپتال خيرپور پهچايو، جتي سيد زوهيب حسين شاهه جي ڳڻتي جوڳي حالت ٻڌائي پئي وڃي. جڏهن ته فوتي نوجوان جو لاش گهر پهچڻ تي سندس ڪهرام مچي ويو. Report, Mushtaq Ahmed Solangi, Pakistan news T V, Parialo.